እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናአኻትኩም ይሁን ቅዱሳን ሰላም ሎም ማዓትን ሪኦና እግዚአብሔር ሐሳብ ጎይታ ኢየሱስ ይመጻሉ ዝብሉ መበገሲና ግብረ ሐዋራት 11 አንቃዕሪሮም እንዳጥምት ወኸሎ ወለና ንምንታይ አንቃዕርኩም ጥምት ደለኹ ከምቲ ንሱ ክኸይድ ኮሎ ራእኹም ከም አጌሩ ከአክምለስ በጣም አስተውዕሉ ብናብዚያ ከም አጌሩ ከአክምለስ እዩ ኢየሱስ ይመለሳሉ ቅዱሳን ኢየሱስ ይመጻሉ ህይወትና ከመያለው ነገርና ከመያለው አቅጥማ አምላክ ንሰንስ ህይወትና ከብልከሎ ከም ቃል አምላክ ድንዛሙ ደለና ምስ ቃል አምላክ ድን ኸይዳለና አይና ከም ተአምላክ ዝብለና ድን እውጃለና አይና ከም ተአምላክ ዝብለና ነብር ደለና አይና አንተ ነገር ከተስተውዕል ዋዝግባ እዚ መጨረሽታ ዘመን ማለት ነው ፍላይ ክርስቲያናት ብዙሕ ሰይጣን ደዛና ጓዑም ደለኹን ይስማዓካ አፍተና እግዚአብሔር ነገር ኮወጹ ኸሎ ይኸትሪ ካቱ መንፈሳዊ ነገር ፈሊጥና ብዝብል ሰበብ ፍልጠት ራይ ተኸሚሮም ትምርቲ ኻብ ትምርቲ ዲግሪ ኻብ ዲግሪ ይኖ ደውዳ ትምርቲ ስለዚ የለ ማለት እዩ ኣብኡ ጥራይ ፎካስ ምግባር ኣይቲ ማሃሪ ወልኩ ሓደ ገሊኦም ገንዘብ ኣምድላ ገንዘብ ኣይተኣክቡ ናይ ትባሃል ኣብኡ ጥራይ ፎካስ ምግባር ገሊኦም ሰሪሒ 16 ሰዓት 15 ሰዓት ግድ ኣብኡ ጥራይ ፎካስ ምግባር ብዙሓት እንዳጥፎም እዩ ዘሎ የሱስ ይመፅእ ኣሎ ቁፅሪ ሓደ ሂወትካ ኢኻ ትርኢ ቲቶስ ሓደ ክልተ ካብ 11 ንገብሮ ዝግባእና 3 ነገር 73 ፀጋ ኣምላኽ ተገሊፁ ንኹሉ መድሓና ምፅ ኣብዛ ዓለም እዚኣ ግፍዕን ዓለማውትነትን ክሕድና ብፅድቅን ብምልኾን ክንነብር ይምህረና ኣሎ እዚ ኣምልኾ ድብል 3 ትርጉም ዘለዎ ቁፅሪ ሓደ ንኣምላኽ ምምሳል እዩ ቀዳማይ ቆሮንቶስ 4:8 ካልኣይ ጀስ ኣዳው ካልዕልካ ንኣምላኽ ምምላስ እዩ ሉቃስ 1:73 ሳልሳይ ካብ መሃብ ንሰባት እዩ ያቆብ 1:25-26 ንላዕልም ንጎንን ደሎ መሃብ ማለት እዩ እቲ ኣምልኾ ማለት እዩ እዚኣ ቀዳሚት ክንገብራ ዝግበአና ቁፅሪ ክልተ ኣምላኽ ንዓና ዝሓተና ዝደኸሙ ኣሕዋትና ሰንከልከል ዝበሉ ኣሕዋትና ምርድኦም ድክንክን ዝበሉ ኣሕዋትና ኣብየናይ ቦታ ሃልዩ ከነባራት ኣብ ይሁዳ 1:24-25 ነዝረስሐ ክዳኖም እንዳፀላእኩም ኣብዚ ገሊኦም ነስ ትራንስሌሽን እዚ ገሊኦም ዓለምውያን የምልካ ገሊኦም ኣመንቲ የምልካ ንኣመንቲ ግን መፅሓፍ ቅዱስ ቀዳማይ ሰሎንቄ 4:18 ናሓረሽኩም በዘን ቃላት እዚኦም ተፃናንዑ ተባራትዑ ብል ኣብኡኻ ነቶም ፍርሃት ዝልቦም ኣጆኹም በልዎም ኣባራትዕዎም እዩ ሳልሴይቲ ወንጌል ንጠፍኡ ሰባት ወንጌል ክንሰብክ ይግባኣልና ወንጌል ደይምን ጋር ማለትኩም መድሃኒት ኣብ ኢድካ ከሎ ሰብ ሕማም እንዳሞት ከሎ ምግዳፍ ማለት እዩ ቅዱሳ ኣብ ኢድኩም ኣሎ ሉቃስ 1 ካብ 1 ሳብ 20 ተሪኢኹማ ወንጌል ክሰብ ከሎም ከም መብረቕ ሰይጣን ክወደቕ ከሎ እየ እዩ ዝብል ዝረኸብ ናይ ኣጋጣሚ ወንጌል ክዛብ ይግባኣልና ደድሕር ይብል ብስም የሱስ ክርስቶስ ካብ ዝመፅ ቁጣ ኣነ ነፃ ወፅየ ክገብሮ ዝግባኣኒ ክገብር እየ እግዚኣብሔር ፀጋ ብልዕለ ኣብዝሒ እዩ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ
ካላይ ነጥቢ ጽቡቅ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቅ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቅ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቃ ይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅድ 6 ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ይነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15 ክሳብ 17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚዩ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽቱ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ኢልካ ብርሃናት ብምሉእን ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩኹም የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህይወት እየ ብዘይበኣይ ከኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ከኣትዋ ድኽእል ሰብ የለን ኢ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚዩ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም
سلازي قبر هوارات أربعة عشر تخلته بقوق كن دحين النخال أفتحت سماي نخال أيتوا هبنمو نخال تبل قال كتو أتبل مدحان بحدا خال كتو يلبون سلازي اجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبله كذبله ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتره مل أختخري أخلوف تأبدك سماي سناي أبو تصدق إلا كاديو إذا أنا أبوت الكهنة مني وان وردوه ونا مدري نستقبله كذا بلا هبل الليل لما أنا يسوس قبله خليه سرحي فتصن قبرني كني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر الله عند حريلك شو عن شعو تاني أبوت الكي نبلب خخت متسع سماينات كخون أبينا أبوت حليهم إذا زوج زار ورد الله بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحب حكيم إذا أنا تصلي ودور الله تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحماق عيد اللني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخوين أخذكر الدليل كم زولوا قويتا يسوس يمسكنا كالله ألقى سمع جزيز تذهب كاني أنا حتي أتنيا يناخي نسغاس لي كتبل كم سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكر الله ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حد سبعان سلستان تريقنا خب سبعان ربعتان كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علاتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالشو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كدو زحز سيطان زدالو واتمد فرحات زبهاد إيو ألام لاخ مسردقن نفرحات نايقزا رؤس ملسا اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريقو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاينا كانو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تخييد ما أسرت تدقبر فلاطايو كاب سيطان زدالو واتمد ناي فرحات قن هزب أملاح نت أزوات قولو ما قدي ألو ما تحاق زارب كلو كدام أيوها نسار باعت عصر شمونته فرحات سقاي ترايدة متسئل ناساقي زنبركايو كتاب فقرة في تسمتقنا نفرحات أوتيا تبارو مالت فتسمت الملئت اني املاح فقرة ردأته املاح كم زفقره املاح كم زقدسه له املاح كم زحليله يحليفو نتألعي كم زي هو زعم من انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يصرحن يقلقل انبار بحلو تاريخه اي تحز كالاي نكريستيانات عطيت الحزم ويدما كان منق السيطان زلقا فلاسا كنان يزبلو وي كلنا أما تحقق دوس كلا قرنت صلاة شدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلنا خمسة نبرة يوز زارب وين ما تعل قلوز تنا كلنا أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كونه بستزارب كايو جيجا بزحسب كايو جيجا بزقبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس داي سبات افتخاري هنا حدا جيجون سبات ما معران لكمو ويد مان غزارس امرها تورمنت دا غبره زساقيكا وين يخوننا كايو مصحفك زار كله رميش مونت حدن كلتن اتم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رميش 94 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقيد حر مراي اب رميش مونت حدن منفس قدس مسي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كونني يبلومن إلو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم من قبل حنس ابو سلو تخننه رومي شوم منتخب حارس قاع سلسته ام مسقل كابلنا مصحف قدوس بمسقال سغو حليفو بمهاب ها نحاطيات بعلو كونين وي كريستوس ابقن ما املاح سلا زرايلكا كريلكا خلنات كا مستيا وي اغزابير املاح نعاخا زي كون قديمو شمكا شمكا تصو اخلو كريستوس سلا زراي اي تخنن نخا حسكا يزلقا يوت نات كاي كونن ويتو ينات كاي يوت مخنيات حاطيات مي قدام نا كريستوس يوصل لزوننكا
أي تخن النخاء علي سمع بتز لآخر نزأمن نايزل ألمي وتعلاتو كموت نبي وتساقرنبر نكوناني نفردي أي كرمنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مات أخس كاد مات أنفس كنز والله أي كونني كريستوس ترى إللي والله هذا نقدر تردد مات عك زارب كله تبيتي سياسة أربعين سنة سنة إسحان حموشن أنا سلرئ سيلة جبن كازخول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وتر أي دكونس كم زرسع رسع ويو حساوي سيدان سبات حسوتي يوم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أيتو كنن أيتو كنني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيدان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في العسرع عمت العسرع حموش عمت أقل لوتي بركد بلا أتعيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنقل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششمي بوم نقال يوم أغارنت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حاتيات كايت سرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبخا خون كاي خايو بلوم نقال لقال يوم نايزر منفس على كامبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتيكا أمبر السخابة فتصم نعملك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كنا قرأكم زفترة أربعة غاب حدث أربعة قائلنا أبيل قتل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كابتوم صو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزل لها نجدني حسب كمس أكا كهم بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لي لك نجدنا أبزا ودق تعلم حسب بعل خاتوم صو زيكونا حسب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراوين حد تشعته تشدك فتها عمت أطلعك سلزك زي أبير حلف أبو تصدك بزي تحقوص كبقاك كريستوس نتشدك يفولتو نحاتياتك يفولتو دمارتو تشدك خمزوخونه انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدسك أربعة أي الحساب متك وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبقاك كيو كما يجرى قلنا سبات حساب كابي وطم كأليز تقوملو سلس تودوخ مردعتان له بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حقيس لزخونا كمانا على سكاي كالاي قلنا ساينس عالم ودي سب كاب عرب كتسو كله 7% حماق إذا حسب زولو لغبيهم كالاي كابز قربا كب نجرى أوه إذا حماق حساب بمسا نسحا لغب منبال أم نسحا خطنا بريخا حاتياتا إلا نيو ثالثاي قبلو ما التحمق حسابي حاسبني نو وي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سع زن لها حمق حساب كمتيو كت شو نصوت راك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاري يكون يلن ارزا ودق تعلمي خا دن لها كما يركا سعر اتيل كاقن زي زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سوالك سلي خاد فلس سعر بعد سعد زور دم سلزلو نهوارو ها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلو خا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعاف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلت أملاخ تتعرض لعلز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري بخم سرح حساب ناب عرض سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدقا جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح خلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أتلا يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت مجدنا برخت هاتون
تم قدامو عين السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صومكو سلز غلغلكو برخت يغبعني زبلو اي اتونيوم لوقاس 10 تحوم الشغب حدث 30 كتر ايو اب غزان يرندي نوي حمت اغلغله كاندي اي بارخندي زبل سب اي نيرو دلغليوم بام بعلقاس 10 شمنت انا خمس غوني دلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشا اب سومني صوم من صلي عشرك اي هبي دبل كالصدقي دبحال برخت وصينا نفط قلقله سبات نويح بمجلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبي يزدلي سبات كبرخت ترفو خوينوم توم كانوات كا سلازي صومكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو ناغلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي لهو اي بارخني زول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزود كايو دقت اي تبارخ افيسون 1:3 قدامى بيتروس 3:9 غلاطيا 3:10-3:14 برخد مص كريستوس بزبحال اكل كريستوس تشكيمونا بيوت كاد مص اقوم ساعتها ترخبون بر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كاد مص برخد يل جن عين صوم عين صلي غص املا خيد لو مارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز مصغله فليحو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برهات كريستوس يسوسيو عبد خما ود قدنخو املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطانك 10 على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كان قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3:9-7 دحري زلنا حدكو نابت قدمي دول اصبع عوت بخريستوس يسوس يغويل له زخدل دولو مجدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدلك اب كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مال ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان العال حجها الو دفرح حكا منفس بعلو هوني ابو امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مال بو زيح ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت مصن يركا ابتعد تديت نبر نيركا ابسرح تديت اتو نيركا از بزنس تديت جمرون يركا ابز بيت خسيان تديت خيد نيركا ابسفرا تديت عين نيركا مسكستو تديت غوارابت ويدما تديت محزون نيركا مسكستو زغبركا جيغاتات تعسحب انت تحبتي زبل ازن نامصك ساقكاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كن زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-7 املاح منفس تبعت فقر الراس خامك زامبر منفس فرحات ايهابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن باملاخنا كورنا قالاي كاب حلمي سيطان الحلم طعم يتكملو سباتكم موتو ابو عد حو حفتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب سرح كتبارو كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكم كم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخ اذا حسب لي سنايتلكم مو فريسو فريسو فريس اي ترعدو في ابيهر زعباكم زحاسوا ابزيد الله ابلي يلن املاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده خلو كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسوا زغب وعلك تحلم تخليها مكبب حمشاي معرف حدن كلتن بلو مع تحسوا وعلك كلاي اب ايو شابنا معرف حلم ويو سيطان حلمي يسدد سالساي سغاغاز دليو ايو واتي كو ديودا حدا شمونتن تشعتن يحلمنا ناول الرخوصو اما قرا شخا مات يوس حدا معرف اب كله اب زفتر 30 شعاتن جميركم املاك حلمي يلقى ذا كل حلمي امين نون مالت ايكونن
كاب أملاخن أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحده نجر سلست أربعة تدقى قامن تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسك الأملاخ سنة تخوين تقبله زيادة هلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نجوه حلم كايو مستساك أطرق ولا نجوه تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته. صلتك أيتمل لسه نمن تايدا أدون جيزبلي. لما يصلتكم زدون غيرلو. يصلتكم من زخون دلوا نن بين زخانه. بليز سلست أنا قرسم عن الزيا. أدمعي. أمينكم صلتكم وسيدان. أبكبابيكم مليسو أنت أرت نجري زارا من زجبرن. من أتوه أنا زأمنكم متان كفرس. بق داني سلست عصر شيشة. مسأته وسيد رقم سقاط دنيقول شو أتش أي تحوك أتلوه. نتزأمن هو متان كمل سوه. لز دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقاري زخانة تقوله تتصل سمع كم فقاري تتصل خيو شق برا سالس هاي زيادة خلوا جن أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تتصل خا سلز ذكرك كايو مت حارك زارو كله الأزار ميتو نجيره نقه يفكره نبره مدوم جوي إزبل عند حد دوم جي كاسي يفكرك كله مالتي هن نتصل إيوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كم دنك سأبير شبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازي كونك زي أبيسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاك نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتين كابخون كابت قلتكم دول لدو أنقوا دونجي سلام هيوات كازلوت ناب كرسوس أمنت أميوت مرت مسحاف كدوس كيف رونك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم معي بمجدي إيميل ناب كيف رون إنستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم تنس حفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم اتي كال أي بمجدي تحرقز كيف رون إنستري .com @home بممزقاب كتمهارو تخلو نزبل از حبیتا اب سکرین زلو تلفونات دوولنا استفلالی حاناتن امیون فلتات قال املاح زحزت ورحاوت مسحيف برهان مركاب دل سعد تلفون و ايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وان تزرقحن اماني قال املاح زاته وان تزرقحن قطر كتما هاجر برخت ازيابير يا عسلا امو سكامز نكبر قولوس 416 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنزنبب غبروا ابلودوقيا زنبرتكا ابخكم كنتنبب غبروا ازبلوا مقدسان سكخنز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صنعت مرتن بحجخ اب صباح نلقو فيديو متانك مصاكم تتبارخكم لخالوت متانك بصح اب تحت زلا اب يوتيوب اب بوست نحنشم لكم اعطيكم يس اب تحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقيح ملكت اوقوا باقو اخ مصاكم كحبركم مالت اب قلنا دلا دول نوتيفيكيشن متانك مصاكم تا دول كاع تصاطوا نوزحات نبرخات خوني لكم تامينكم بروخاتكم تبارخوا